آہدیاں پئین، اے ماحول زینب دے قابل نہیں۔ عزادارو، ہک کمینہ اڳاں ودھا ہے جیندے ہتھ اچ ظلم دا سامان ہئی۔ متاں سمجھے علی دیاں دھیاں تے ظلم، متاں سمجھے اصغر دی ماں تے ظلم۔ اتھاں آئے جتھ کہیں دی امام ہئی۔ ہݨ اٹھی دھی علی دی، آہدی اے ظالما، ایکوں نہ مار۔ اجرکم علی اللہ۔ آہدی اے میݙے بھرا دی نشانی ہے، میݙا ہکو سجاد ہے، ایکوں کجھ نہ آکھ۔ انوں زینب دا پہلا قدم دربار اچ آئے، یزید دے ہتھ اچ چھڑی ہئی۔ ستویں پوڑی تے مظلوم دا سر ہئی، شراب پیندا، چھڑیاں ہی مریندا ہا۔ ہس ہس کے آہدا، حسین، ایہا شراب ہئی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ عزادارو، آہدا بیٹھا، ایہا شراب ہئی جیکوں حرام آہدا، چھڑا کوئی نہیں سڳدا۔ بھیݨاں ݙیہدیاں پئین، غریب دیاں دھیاں ݙیہدیاں پئین۔ استاد بزرگوار فرمیندے رہندن، جݙاں چھڑیاں مریندا، حسین دی دھی دے ہتھ بلند ہوندے ہن۔ آہدی اے بابا، میݙیاں اکھاں نہ ہوون ہا۔ اجرکم علی اللہ، تیݙے سر دی توہین نہ ݙیکھاں ہا، نہ سجاد روک سڳدا ہے۔ میرے قبلہ نے لکھا، ایہو موقع ہا، ہک بزرگ اڳاں ودھے، یزید دے نیڑے آ کے آہدے، یزید، چھڑی ہٹا۔ اے ملعون آہدے کون ہے؟ دربار ہی میݙے، میکوں پیا روکیندیں۔ ݙیکھ کے آہدے چھڑی ہٹا، مدینہ محمد دا ہا، مسجد نبوی ہئی۔ ایہو حسین ہا، حسین جھڑے نبی توں خطبہ چھٹ ڳیا ہے۔ آہدے میں اکھاں نال ݙٹھا ہے، پتر پچھیندا ہا، جتھ چھڑیاں بیٹھا مریندیں، ایہے لب چمدا ہا۔ اجرکم علی اللہ۔ ہتھ نہ جوڑو، وقت نہیں، معاف کرائے، آہدے نہ مارݨ ݙیندا۔ آہدے جے نبی دا صحابی نہ ہوویں ہا، میں تیکوں قتل کرا ݙیواں ہا۔ میݙا دربار چھوڑ تے ٹر ونڄ۔ جݙاں دربار چھوڑے، او ویلے آہدے ظالما، میں صحابی ہاں، میݙی عزت کریندیں۔ آہدے جیندے ہتھ ٻدھے ہوئے، او جیندے وال کھلے ہوئے، رسول دی دھی ہے۔ آخری جملہ تے مک ڳئی میݙی پڑھائی۔ جݙاں شامی آیا، تاریخ آلیاں نے ایندا ناں احمر لکھا ہے۔ یزید دو ݙیکھ کے آہدے حرامی خطا دی مبارک ہووی۔ اے کمینہ آہدے خیر مبارک۔ آہدے کون مرائی؟ آہدے باغی ہا۔ وݙا پڑھݨا بڑا سوکھا ہے، تہاݙا سݨ گھنݨا ہی بڑا سوکھا ہے۔ آہدے جرم کیا ہا؟ آسمان پھٹ ونڄے ہا، آہدے نماز نہ۔ عزادار شریفاں دا ایویں ݙیہدا آیا ہے۔ محققین نے لکھیا ہے، جملہ میں نہ پڑھاں۔ ایندی نگاہ اتھاں پئی ہے جتھ حسین دی دھی ہئی۔ او سادات مومنین اس اشارہ کیتا ہے، آہدے ہب لی ہذہ الجاریۃ، یزیدیاں ٻچی ݙے میں کنیز بݨینداں۔ ایویں پھپھی دے ڳل لڳ ڳئی ہے۔ آہدی ہے بابا ہی میݙا۔